کتھاں ہے؟ اوئے پتر، ماء تیݙی رس ڳئی ہے۔ رس ڳئی ہے؟ جی ہاں۔ او کیوں، کیا تھئے؟ میکوں آکھے سوٹ گھن ݙے۔ اچھا۔ او میں کہ پچھلے سال تیکوں سوٹ گھن ݙتا ہم۔ یکا روز روز نویں نویں سوٹ گھنیندن کیا؟ اوئے ابا، تیݙی کنجوسی دی انتہا ہے۔ میکوں لڳدا ہے جتنا وݙا کنجوس ہوسی، تیݙا شاگرد ہوسی۔ او پچھلے سال میݙی ماء کوں سوٹ گھنا ݙتی، ہݨ اگر منگیس چا تاں ولا ہک رسا چھوڑی۔ تے پیسے ایویں بݨدن؟ میکوں ݙس۔ نہ، ایویں کائنی بݨدے، اے ایویں بݨدن۔ آخر بݨدن تاں ابا، اے خرچ تھیوݨ کیتے بݨدن نا۔ خرچ کیندے اتے کریسیں؟ نہ میݙی اماں تے کریندی، نہ میݙے اتے کریندی۔ ݙیکھ، میکوں سردیاں والا سوٹ میں پائی ودا، گرمیاں دے وچ پت تنکدی ہے میݙی وی۔ تے او تیݙی ذال ہے، آخر ہوں کوں سوٹ توں نہ گھن ݙیویں، ٻیا کون گھن ݙیسی؟ تے ہوں کوں کون گھن ݙیندے؟ میں گھن ݙینداں۔ اے روز روز تاں سوٹ کائنی گھنیندے نا۔ او ہالی رس ڳئی ہے، 10، 15 ݙیہاڑے اتھی رہسے، دماغ ٹکاݨے آ ویسے۔ ول جیلے آوسے، اے سال، اے 2 سال بعد ہی کپڑے نہ منگے۔ ابا، ہی ڳالھ توں تے صرف رسا چھوڑی جو 2 سال کپڑے میݙے کنوں نہ منگے۔ او تیݙے کنوں کیا منگوں ابا، ٻیا اساں ہک صرف کپڑے تے صرف ݙیندا تاں روٹی ٻیٹھی، ٻیا اساکوں کیڑھیاں عیاشاں کروائی ودی۔ ہݨ اماں میݙی رسا تے ٻلھا ݙتی، ہݨ گھر دے وچ ہوٹل توں روٹی کھمسوں۔ اچھا، اے ڳالھ ہݨ توں میکوں سݨیندا پئیں۔ اوئے کپڑے، جتی تے روٹی توں علاوہ ٻیا توں کیا ݙیواں، ݙساؤ؟ ہاں، نہ کجھ ݙے، نہ ݙے، ساکوں صرف زہر ݙے، بس اساں مر ونڄوں وو۔ تے ایہو ٹائم نال زہر کھا تے مر کیوں نہیں ویندے؟ واہ، او توں تاں زہر دے پیسے ہی کائناں ݙیسیں، اتنا کنجوس ہیں جو بھئی زہر دے اتے 5 روپے میں کیوں لاواں؟ تے میݙی جیب کوں تاڑی ٻیٹھا رہیں، میݙی جیب کوں تاڑی ٻیٹھا رہیں۔ ہݨ اماں میݙی کوں جو رسائی ٻیٹھی، ہݨ آپاں روٹی کتھوں کھمسوں؟ روٹی کتھوں کھمسوں؟ ہاں۔ ݙو چار ݙیہاڑے ہمسائے کنوں پکویسوں۔ اچھا۔ ݙو چار ݙیہاڑے میں آپ پکا گھنساں۔ صدقے ونڄاں، ݙو ترے ݙینہہ توں آپ پکا گھنیں۔ ہاں۔ ݙو ترے ݙینہہ میں ونڄ تے کتھوں پن امدا رہساں۔ 15 ݙینہہ جو حساب بݨائی ٻیٹھی۔ اوئے تاں توں کیوں پن ہوسیں؟ میں تاں ݙو چار ݙیہاڑے پکا ݙیساں، اتنے اچ ماء تیݙی آ ویسے۔ اماں میݙی آ ویسے۔ او ضدل ہے۔ او تیݙے اتے نہیں ڳئی۔ او کتھوں آندی ہے؟ اے جتنی ضدل ہووے، اڳوں تیݙے مامے چوک دے چندرے، اوݙوں تیݙے مامیاں۔ ݙو چار ݙیہاڑے جیلے انہیں لفٹ نہ ماری، اے آئی ایویں، ایویں۔ ایویں، ایویں، ایویں آئی۔ ہݨ بکھ لڳی ٻیٹھی، ہݨ روٹی میں کتھوں کھاواں؟ ہݨ ونڄ ہمسائیں کنوں ونڄ تے پن آ میکوں کھوا۔ پن کیوں ہوسوں؟ اٹا چا ونڄ، او رحیمݨ دے گھر ونڄ تے اوکوں آکھ پکا ݙیسن روٹی۔ ہاں، پکا ݙیسن جو تیݙے ملازم لڳے ٻیٹھے نو پرلے۔ اے رحیمݨ میرا یار ہے، او گھر ہے اپݨا۔ ہاں، گھر ہے اپݨا۔ ایݙی بھرپی نہیں چلدی ہُݨ۔ کہ، او اچھا ابا، ہک کم ہے، یاد آ ڳئی قدرتی، جو آپ پتہ لڑائی اچ پئے ڳیوں۔ ابا، اڄ انکار نہ کریں، ݙیکھ، پہلی واری حجت کریندا پئی وݙی۔ ڳالھ سݨ۔ ہاں۔ پیسے توں علاوہ کوئی کم حکم کر، میں تیرا پیو ہاں، نوکریاں کراں۔ کم صرف پیسے والا ہے، ٻیا کوئی کائنی۔ اٹھی ونڄ بھائی، اٹھی ونڄ۔ نہ، نہ، زیادہ کائنی، زیادہ کائنی، تھوڑے جیہے پیسے ہن صرف، تھوڑے جیہے۔ تیݙے کیتے تاں پہاڑ ہن، میݙے کیتے تھوڑے جیہے ہوسن۔ میں آکھیم پیسے توں علاوہ تھوڑے جیہے تے بھاویں زیادہ جیہے۔ پیسے دی ڳالھ نہیں کرنی میرے نال۔ ابا، ہکو ہک پتر آں، میکوں نہ کھویسیں، ٻیا کیکوں کھویسیں؟ اے اوکھے ٹائم واسطے رکھی کھڑا، تہاݙے کم ہوسن۔ کیڑھا ہی توں ودھ اوکھا وقت امسی ساݙے اتے، یا بلڈنگ ڈھاسیں، ساݙا علاج کرویسیں، ساݙی لت تے سریا پویسیں۔ تے ہݨ تیرے اتے کیڑھا اوکھا وقت آیا پئے؟ آیا پئے تاں میں حجت کریندا پیا نا، نہ تاں کون تیں جیہے بندے دی منت کرے؟ اوئے کوئی ٹڈا منڈا تاں کائنی، نامرادا، اٹھی کما ونڄ، بلکہ میکوں وی کھوا تے آپ وی کھا۔ صدقے ونڄاں، کما تے کھا، کما تے کھا، ایہو ڳالھیں سݨ سݨ تے رات دا نندر اچ میکوں ایہ خیال آندے پئے ہوندن، کما تے کھا، کما تے کھا۔ اوئے ابا، مہربانی کر، اچھا، اڄ میݙا ایہو آکھیا من چا، آئندہ تاں میں تیݙے کنوں کائنا منگساں۔ تیکوں ان ݙیساں، کوشش کریساں جو بھئی تیکوں ہی نہ ݙیواں، میں تیݙے کنوں منگاں ہی نہ۔ اپݨا لین دین برابر رہے۔ اڄ میکوں 1500 ݙے چا۔ 1500؟ نامراد، توں میں کنوں 50 منگے تیکوں نہ ݙیواں، توں 1500 منگ گھدی۔ اوئے 1500، اوئے دھوڑ، اوئے، اوئے دھوڑ۔ ابا، ابا، چا، چا، 1300 کر گھن، 1300 کر گھن۔ ابا نہ کر، اوئے نہ کر، توں مر ڳیو تاں میݙا کون ہے؟ اوئے۔ چلو 1300 کر گھن، 13 ضروری ہے، اڄ ضروری ہے، بس ایہو ݙے چا، میں تیکوں کائنا پورا۔ اوئے توں 13 نہیں کائنا منگساں، بلکہ اماں دے آوݨ تک کائنا منگساں۔ اٹھی ونڄ اوئے، اٹھی ونڄ نامرادا، توں میکوں مارو ہی، توں میکوں مارو ہی، ونڄ، اٹھی، ابا، میں کیندے کنوں منگاں ہݨ؟ میکوں کون ݙیسے؟ جیندے کنوں منگ، میں کنے پیسے کائنی، میں کائنا ݙیساں۔ پیسے ہن میݙے، اے نہ جیب وچ۔ جیب کوں ہتھ نہ لاویں نامرادا، کیہے کم آمدن تیݙے؟ میݙے ضروری کم آمدن تاں منگدا بیٹھاں ابا، ݙے چا۔ سوہݨا ابا کائنی میݙا، سیدھا بکوڑ مریندا بیٹھا۔ ہاں؟ کیا؟ میں کہیا سوہݨا ابا نہیں میݙا، ݙے چا۔ نہ، بس، میں چلو، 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 بابا، آخری۔ نہ میݙا 13، نہ تیݙا، کتنے آکھ ݙیوݨ چاہندی؟ 50۔ ای 50، کتھاں 1500 تے کتھاں 50؟ 50۔ پورا اڳوں ہک چا گھدی، پچھوں ݙو صفر چا گھدی۔ اتے صفریں دی رعایت ہے نا۔ ݙے چا مہربانی۔ اچھا، 1000 ݙے چا۔ بس، بس، ہݨ رعایت کائنی۔ چل وے، چل اٹھی۔ 1000 روپیہ، درختیں تے لڳے کھڑے پیسے۔ نامرادا، کتنی محنت والی میں کما تے آندا۔ اوئے ابا، اے درختیں تے لڳے کھڑے ہوون نا، تائیں جیہے بندے دی منت کرݨ کوں دل ہی نہیں کریندا۔ میں اتھوں پٹ تے ونڄاں ہا پیا۔ منحوسا، منحوسا، اے تیرا ڳالھیں کرݨ میکوں۔ میں دل کرے نا چیر رکھیں تیکوں۔ ہاں، چیر رکھو، جیڑھا پیسے منگے پتر ماء کوں چیر رکھو۔ ایں سوݨ تاں اولاد خراب تھیندی ہے۔ جیلے تساں نہیں وے ݙیندے، بھلا او چوریاں کریندن نا۔ ہݨ پیو ہیں توں نہ ݙیسیں تے ٻیا او تھاݨے بھریسیں، جیلے میں کہیں نال چوری اچ پکڑیج پیوں۔ نامرادا، پیسے نہ ݙیوݨ نال اولاد خراب نہیں تھیندی۔ او پیسے ݙیوݨ نال اولاد خراب تھیندی ہے۔ چندرا منحوسا، چل اٹھی ونڄ۔ او کیویں پیسے ݙیوݨ نال خراب تھیندی ہے؟ اوئے، جیلے پیسے اساں ݙیسوں، ہاں۔ اے پٹھے سدھے خرچے کریسن، لٹ لوفریاں کریسن، آوارہ ٹرسن پھرسن، پیسہ ضائع، پیسے دا وی نقصان، زندگی دا وی نقصان، وقت وی ضائع۔ وقت وی ضائع۔ ٻیٹھا ایہو ویلا ٻہہ ٻہہ تے سارا ݙینہہ فلسفے ٻیٹھا لکھدا ہوندیں۔ ایں تھیسی تے اڳوں ایں تھیسی تے اڳوں ایں تھیسی۔ نامرادا، میکوں پتہ ہے، اے جیڑھا توں 1500 دی لٹ رہی ودیں، اے کہیں توں جوارے نال جوا کھیݙݨ واسطے ویندا پیا ہوسیں۔ واہ صدقے ونڄاں ابا، کتھوں ونڄ تے حساب لیندیں جو پیسے منگو تاں میں جوا کھیݙدا۔ پتہ نہیں کیویں توں ذہن تیرا کݙے چلدے ٻیٹھا، ہر واری پٹھا چلدے، پٹھا چلدے، ایہو سدھا پھیر کݙݨ امسیس۔ سدھا پھیر کݙہیں کائنا ہوسے، ایہے جیڑھے تیرے کم ہن نا، میکوں ایہو دماغ خراب کیتی تے رہندے نیں، ایہو پیسے آخر کیݙے ضائع کریندیں، ہاں۔ گھن جو ویندیں، ولا یکدم ولا جیب خالی چا تے آویں تے جوارے دا کم ہوندے۔ 3 مہینے بعد کو 500 ݙے ݙیندیں، ہوندا حساب لکھی ٻیٹھیں۔ اچھا ہݨ چوکھے ݙیندیں ݙے، ہݨ میں ونڄاں۔ ٻاہر ویندا پیا، میں خالی جیب چنڳا نہیں لڳدا۔ اٹھی، نامراد، او شیشے تلے 100 روپیہ پئی، چئی ونڄ۔ 100 روپیہ شیشے تلے پئے، او میکوں پہلے کیوں نہیں نظریا؟ اوہو چئی ونڄاں، تیݙی تاں منت نہ کرݨی پوے ہا۔ میں کݙہیں تے چڑھدا ہی کائنی۔ پتر کوں نمی چڑھݨ ݙیندا، کھڑے کھڑے کوں زنگ کھا ڳئے۔ ابا! ہاں میرا پتر۔ خیر ہے، اڄ موٹر سائیکل دی صفائی تھیندی پئی ہے، لڳدا کتھے لمبے روٹے تے ونڄݨ دا موڈ ہے۔ وے کائنا، وے کائنا۔ ہاں۔ میلا تھیا کھڑے، میں چڑھدا ہی تے کائنوی، میں کہ پتہ نہیں کون ہی میلا کر تے کھڑا ویندے۔ اڄ میں کہ ولا صفا کر تے سائیڈ تے کر کھڑاواں۔ نہ توں چڑھدیں، نہ میکوں ݙیندیں، صرف اڄ کوں صفائی کر تے ولا کھڑا ݙیندیں۔ زنگ نہ لڳسے تے ٻیا کیا لڳسے؟ رنگ لڳسے۔ اچھا، کھڑی کھڑی زنگ لڳ ویندے۔ تے ٻیا جنے کھڑا رہسی تے ولا زنگ ہی لڳسے۔ شمدݨ والی ہوا چلدی ہے، مٹی شٹی پمدی ہے۔ اے ݙیکھ، موٹر سائیکل دی کنجوسی دے حال ݙیکھ، کالا موٹر سائیکل ہے، اونکوں رتے کن پوی ودی۔ تے کیا ہے ولا؟ رتے کن کائنی ہوندے رہندے؟ واہ۔ نامرادا، جیڑھے توں اپݨی چیز گھنسیں تیکوں پتہ لڳسے۔ اے موٹر سائیکل ایویں نہیں بݨدے۔ ہاں، میں موٹر سائیکل کݙاہیں کائنا گھنساں۔ میں جݙݨ گھنساں، کار گھنساں۔ واہ وے بوکھڑیا، ٹکی جیب وچ کائنی، کار گھنسیں۔ ہاں، ہک وار شاید پتہ کائنی۔ کیا دا؟ اوں مثال دا۔ کیڑھی؟ پیرو والی۔ پیرو والی کیڑھی؟ او، پیرو ہی میں تیݙے والی کار آ۔ ولا جیلے فوت تھئے، اڄ کل اوندا پتر کار چھکی ودے، وݙی ایویں کالے کلر دی ہے۔ کار چھکی ودے؟ او، قبرستان دے نال لڳدے، پاپ پاپ کردے ویندے۔ نامرادا، توں میرے مرݨ دے انتظار وچ؟ نہ، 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 میں ݙسیندا پیا، میں بندہ مذاق ہی نہ کرے، ہݨ کھلݨ دا موڈ پر ویندا پیا۔ بس کر، بس کر۔ نامرادا، چندری اولاد دا مزہ نہ سواد۔ مزہ نہ سواد، ٻولݨ دا نہ آوے تاں بڑا کھلا چا تے کٹݨ پئے ڳیا۔ چلو اے، نامرادا، اے بس، چاہے ویلے ݙیکھو، ہر ویلے مارݨ تے لڳا ودی، مارݨ تے لڳا ودی۔ شکر ہے اݨ پڑھ ہے، اگر پڑھیا لکھیا ہوندا، کسے سکول وچ ماسٹر لڳا کھڑا ہوندا، تاں کݙݨ دا توں ٻالیں دی بددعا نال مر ونڄے ہا۔ نامرادا، اڳوں بھونکدی ہے توں۔ اچھا، ہک منٹ، میں ہک خوشخبری سݨاوݨ آیا، بھائی تے میکوں مارݨ پئے ڳئی۔ کیہی خوشخبری؟ میرے مارݨ دے توں خواب ݙٹھا ودی جو پیو مرسے، کارے تے چڑھساں۔ ابا، ایویں توں ہر ڳالھ کوں غلط رنگ ݙیوݨ پئے ویندیں۔ میں تاں صرف تیکوں ایویں مثال ݙتی ہے، او پیرو دی۔ پئے نامرادا، کوئی مثال جیندے دی ݙیݨی کیتی کر۔ فلاݨے دے ٻال کیویں کم کریندن، فلاݨے دے ٻال فیکٹریاں لا گھدے نے، فلاݨے دے ٻال پیو دی خدمت کریندن۔ او نامرادا، اے تاں تیکوں مثالاں نہیں آندیاں۔ او ابا، ایجھاں مثالاں سݨݨ واسطے پیسہ خرچ تھیندے، پیسہ خرچ، پیسہ روپیہ خرچ نہیں وی کریندا تے مثالاں تیکوں میں چنڳیاں چنڳیاں سݨاواں۔ واہ واہ۔ اٹھی ونڄ، اٹھی ونڄ توں۔ کݙے اٹھی ونڄاں؟ تیݙے بغیر میݙا کون ہے؟ اماں ہی تاں کائنی، جیندے نال ونڄ ٻہاں تے ݙکھ سکھ ونڈاواں۔ ہک تے خوشخبری سݨاواں۔ پہلے ونڄ، پہلے پاݨی بھر آ میرے واسطے۔ میں تھوڑا جیہا، میرا غصہ ٹھڈا تھیوے۔ اچھا، پاݨی۔ میرا بی پی ہائی کر ݙتی۔ اچھا، پیوݨ کیتے میں کہ شاید دم دی بالٹی بھر آواں۔ ٹھنڈا ٹھنڈا پاݨی، ٹھنڈا ٹھنڈا پاݨی، ٹھنڈا ٹھنڈا پاݨی۔ ابے واسطے۔ جی، جی، ہاں، ایویں خوش خوش پیا کر نا۔ ساݙا ولا کوئی خوشی والا موڈ بݨدے، چنڳیاں ڳالھیں کرݨ کوں دل کریندے۔ ہاں، سڑے نی ولا اینجھاں ڳالھیں نکلدے۔ تے گھن، گھن ہݨ مر۔ پاݨی پی گھن تلے، ولا رولا پئے ویسی۔ پی چھوڑیں سے۔ کیا تلے مٹھا ٻیٹھے؟ واہ۔ اوئے، توں کم دی ڳالھ کر، مدعے تے آ۔ کھل پہلے۔ کھلسیں تاں تیݙے فائدے دی ڳالھ ہے۔ میݙے ٹکے فائدے دی کائنی، ساری تیݙے فائدے دی ہے۔ ہک واری کھل، موڈ سدھا کر، بھلا تے مسئلہ نا۔ چلو سݨا۔ میݙے فائدے دی ہے؟ ہاں، تہاݙے فائدے دی ہے۔ چلو میݙے فائدے دی ڳالھ ہے، سݨا۔ توں روز آہدا ہاویں نا کم کر۔ ہاں۔ سمجھو کم شروع تھی ڳئے۔ نہ کر۔ ہاں۔ توں اگر روز میݙے کنوں 3000 توں 5000 توں 8000 روپے ڈیلی میݙے کنوں گھنݨ چاہندیں؟ یار، اے تاں ہر پیو چاہندے جو اولاد کما تے آن ݙیوے۔ بس، ایویں سمجھ تیݙے کنے پیسے آوݨ شروع تھی ڳئے نی۔ نہ کرا۔ ہاں، میں ہݨ سارا سسٹم بݨائی ٻیٹھا ہی۔ اچھا۔ بس ہݨ کم شروع تھیندا پئے تے ہݨ میں اپݨے ابے دے سارے ݙکھ ٹال ݙیساں۔ روز دے پیسے تازے ابے کوں جمع کرویندا رہساں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، میݙا دعائیں تیݙے نال ہے میݙا پتر، ونڄ فتح تھیسی۔ ویساں پیا، لیکن تیکوں پہلے تھوڑی فتح تھیوݨی پوسی۔ او کیا؟ صرف 2 لکھ روپیہ ݙے چا، میں ہک گارمنٹ دی دکان تاڑ آیاں، سارا سودا بݨیا پئے، صرف ونڄ تے ہوں دکان دے وچ مالک بݨ تے ٻہوݨے۔ صرف 2 لکھ بس، روز دے پیسے۔ 2 لکھ؟ یا 2 لکھ۔ تیکوں روز 4000، 5000، 8000 تک امسے، بلکہ 10000 تک ہی امسے عید والی رات۔ پیسے امسن نا باغ ہوں۔ اوئے، کتھوں اوسن؟ توں ہک واری توں ݙیسیں، اڳوں ہک کم میں کمیساں نا، گارمنٹ دی دکان دا سودا بݨا آیاں۔ صرف پیسے اوکوں ݙیوݨے تے دکان تے میں ٻہݨے۔ اے جتھوں پیسے اوسن نا، اے 2 لکھ اتھوں گھن تے وچ پا۔ میں کنے ہک روپیہ کائنی۔ اوئے ابا، کیویں میں امسے، پہلے ݙیوݨے پمدن، ولا ہوں تے چوں کماوݨے پمدن۔ ہک واری توں میکوں 2 لکھ ݙے چا، اڳوں روز دے روز تیکوں میں پیسے جمع کرویساں، او قیامت تئیں۔ 2 لکھ؟ اے 2 لکھ آکھ تاں ݙتی، ݙٹھا ہی اڄ تک۔ اٹھی توں، نامرادا، میں کنے ہک روپیہ وی کائنی۔ اوئے ابا، کیوں کائنی؟ اوئے اللہ دا شکر ادا کر، اتنا بھلا پیسہ ہی، حالی تیݙے کنے روپیہ ہی کائنی۔ روپے دا تاں دور ہے ہی کائنا۔ اوئے، او ݙے چا میکوں 2 لکھ ݙے۔ چل اوئے، چل اتھوں چلا ونڄ۔ میں کنے تیکوں آکھیم، کھوٹی کوڑی وی کائنی جیڑھی تیکوں میں ݙیواں۔ اوئے نہ کوڑ مار ابا، دوزخ اچ ویسیں۔ تیݙے کنے پیسے ہن، توں ایں آکھ میݙے کنے پیسے ہن، تیکوں کائنا ݙیساں۔ ول تاں چلو سمجھ آندی ہے، میݙے کنے کھوٹی کوڑی کائنی۔ پیسے ہن، تیکوں کائنا ݙیساں۔ ہاں۔ نکل ونڄ توں، اپݨا ونڄ تے آپ ونڄ تے کما تے اپݨا بݨا۔ اوئے ابا، کیویں کماواں؟ لائساں تاں کمیساں۔ توں آہدیں بعد میں ڈائریکٹ ونڄ تے کماوݨ پئے ونڄاں، میں کماندا وئی کھڑاں۔ اے اڄ میں تیکوں اے پیسے ݙے ݙتم، تیں میݙا سوہاݨی بݨنا۔ تیں میکوں لفٹ نہیں مارنی، اے جاہ تے خوشامداں کر ویندیں نا کہیں ویلے، ایہے تیݙی خوشامداں ختم تھی ونڄن۔ بس تیݙی اگر ایہا سوچ تاں سمجھو ولا ابا کما گھدوسے۔ ابا مہربانی کر، میں ہݨ پر نال زبان کر آیاں، ہوں کوں ونڄ تے میں 2 لکھ روپے ݙے تے دکان دا مالک بݨنے، اتے میں دکان دے اتے ناں اوندا بدلوا ݙیساں، لکھویساں نظامݨ گارمنٹس۔ اوئے جیڑھے توں پیسے دے ناں گھندیں نا، میݙا ہاں مٹھ اچ آوݨ پئے ویندے۔ میں تے ابا کماوݨ کیتے میں منگدا پیاں، میں کیڑھا کتے ڳالݨ کیتے منگدا پیاں؟ اولاد کوں نہ ݙیسیں، ٻیا کیکوں ݙیسیں؟ کݙے کریسیں اے پیسے؟ اٹھی ونڄ، نامرادا، پیرو والی مثال ݙیندا پیا ہاویں نا۔ ہاں۔ ہݨ میݙے مرݨ دے بعد ہی تیکوں پیسے ملسن، بھاویں کاریں تے چڑھیں تے بھاویں جہازیں تے چڑھیں۔ نکل ونڄ توں، اٹھی میݙے اکھیں دے اوڈھر تھی ونڄ۔ ٹھیک ہے، اٹھدا پیاں، لیکن ہݨ میں اٹھدا آخری واری پیاں ابا۔ میں ہݨ ویندا پیاں، میں ایں گھر اچ کݙاہیں پیر کائنا رکھیساں جیڑھے گھر دے وچ اولاد دی عزت نہ ہووے۔ اپݨے پیسے کوں سانبھ تے آپ اتھائیں کے پیسے دے اتے سم۔ میں ہݨ ایں گھر کوں چھوڑی تے ویندا پیاں۔ کیݙے ویسیں؟ اوئے شام کوں جخ مار تے اتھائیں آن کھڑسیں۔ چل ونڄ نکل۔ سارا کجھ سوچی ٻیٹھاں۔ میں ہݨ ایں گھر اچ کائنا آمساں، کائنا آمساں، کائنا آمساں۔ بس ٻیٹھا رہ اپݨے پیسے کوں سانبھ تے۔ ہاں۔ نہ آویں، نہ آویں، نہ آویں۔ نکل۔ شام کوں توں اتھائیں ہوسیں، ݙیکھ گھنیں۔ ہاں، شام کوں سائیں اتھائیں جو میکوں۔ نامراد ایجھے کم کریندن۔ ایں پیسے برباد کرݨن۔ میں ایویں چا تے کوں پیسے ݙے ݙیواں۔ واہ بھئی واہ۔ پیسے سوکھے بݨ ویندن۔ درختیں تے لڳے کھڑے ہن جیویں۔ کائنا آمساں سئیں میں گھر۔ جخ مار تے شام کوں گھر آیا ٻیٹھا ہوسے۔ السلام علیکم چاچا سائیں۔ وعلیکم السلام، آ میرا چاچا پتر۔ سائیں۔ کیا حال ہے پتر؟ ٹھیک ہے چاچا سائیں، تساں سݨاؤ۔ ٹھیک، اللہ دی رحمت۔ سݨاؤ، کوئی پتہ لڳا نظامݨ دا؟ او یار، نظامݨ کوں ڳول ڳول تے تھک تے ہݨ آندا پیاں۔ کتھوں اوندی کوئی خبر نہیں لڳدی پئی۔ اوندے یاریں کولوں پچھیا، اوئے ابا، ساری وستی، اوندے یار جتنے ہن، سارے کنوں پچھ آیاں، کوئی نہیں اوندا رستہ ݙسیندا۔ کتنے ڄہاڑے تھی ڳئے نس؟ اوئے ابا، ݙوجھا ڄہاڑا ہے، اتھائیں میݙے نال ٻیٹھا، میں کنوں منگیے نس پیسے جو میں کم کرینداں، میں پیسے نہیں ݙتے۔ او نکھتا تے ڳئے پیا، میں کہ شام کوں ول آوسے، کیݙے ویسے پیا؟ میݙا ٹکر پاݨی چھٹ ڳئے، ݙوجھا ڄہاڑا ہے۔ چاچا، تیݙے وی حالات خراب تھئے پن۔ ݙے ݙیویں ہا پیسے توں اوکوں، تے کیا ہئی؟ اوئے کم کیتے پیسے منگیس نا۔ اوئے کم واسطے تاں منگیس۔ ہاں۔ میں ایہو سوچم جو پیسے ہیکوں ݙتم تاں چندرا ونڄا ویسے۔ ہݨ میکوں پتہ ہے جو نامراد خود گھر ہی کائنا ہوسے۔ او چاچا، توں پریشان نہ تھی، آ ویسے ودا ہوسے اتھائیں کتھائیں۔ توں اوندے یاریں دوستیں کنوں پچھ توں۔ او یار، سارے کنوں پچھ آیاں۔ اے چندرا اڄ تک ایہو جیہا کم کائنی سی کیتا۔ چلو، رس ویندا، شام کوں واپسی آ تاں ویندا۔ اچھا، میکوں اے ݙس کہ چاچی کتھاں ہے؟ اے چاچی تیݙی رس ڳئی ہے۔ رس ڳئی؟ او کیوں رس ڳئی ہے وت؟ ایہو رنیں دیاں چندریاں عادتاں جیڑھیاں ہوندین۔ آکھے کپڑے گھن ݙے۔ او پچھلے سال سوٹ گھن ݙتے ہم۔ ہݨ میں کہ چلو اڳوں تے گھن ݙیساں۔ سوٹ وی گھن نہیں ݙتا، رس تے ڳئی۔ ولا تاں ٹھیک رسی ہو۔ پچھلے سال سوٹ گھنا ݙتا وی تے وت چاچا کیا تھی ڳئی؟ اساݙے گھر والے ہر ݙوجھے مہینے کپڑے گھندے نی۔ اے تہاݙی حرام دی کھٹی ہوسے۔ ہاں سئیں، ساری حرام دی ہے، توں ݙٹھا نہیں بینک وچ ملازم ہی۔ نہ توں میݙے درد ونڈاوݨ آیا ٻیٹھیں، یا بھونک متھݨ آیا ٻیٹھیں۔ ویسے چاچا ہے تیݙی کمال، ایہے پیسے توں کݙے کریسیں؟ ہݨ اے کیتے کمیندا ودیں نا، تے ݙے ہݨ کوں ٹائم نال ݙے، تیݙے مرݨ دے بعد جو پیسے اڄاڑ ݙیوے، او اپݨی زندگی وچ ݙے۔ نامرادا، تیکوں ایں واسطے سݙیم جو توں میݙے پھٹ ساوے کر۔ ہاں، اٹھی۔ میں فون کیتے، میݙا بھتریجا میݙے آ تے ݙکھ ونڈیسے۔ توں آ تے خود بھنڈݨ پا ݙتی۔ اچھا، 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 توں پریشان نہ تھی، میکوں پتہ لڳ ڳئی، او اوندی ماں کنے ڳیا ہوسی۔ میں اوݙے فون کیتے، کائنی اوݙے۔ اوݙے وی کائنی؟ تے کݙے ونڄ سڳدے ولا؟ اوݙے وی کائنی، یاریں کنے وی کائنی۔ چاچا، حالات ہن بڑے خراب۔ میکوں تاں لڳدے کتھیں ٹرین تلوں سر نہ ݙے۔ وے نہ وے، ایں نہ آکھ۔ ایہو جیہا چنڳا کائنی۔ اچھا، ڳالھ سݨ، اے توں نہر تے وی پتہ کیتی؟ کتھیں نہر تے ٹپا مارتا ہوویس؟ یار، اوݙے سارا ݙیکھدا آیاں۔ ٹپا ماریا کوئی ݙیکھے تاں ہا، کوئی تاں ݙسے ہا۔ لک تے ٹپا مار سڳدے، لازمی تاں کائنی کہ لوکیں دے سامݨے مار۔ ضروری ہیں پاسے آوݨے؟ او کوئی ٻیا اوندا کھرا لبھ ݙیکھ، چلو وی کہ توں کہیں دا پتہ کر۔ توں اے کوڑی موت والے پاسے چئی کھڑیں۔ میں نال یار یس، ایہو جیہا اگر کوئی کم کرے ہا تاں میݙے نال ضرور رابطہ کرے ہا۔ کیا میݙا پتر، ایہو کر، توں مہربانی کر، اوکوں لبھ ݙیکھ، اوندا پتہ کر۔ ڳالھ سݨ چاچا، ہک کم آپاں کریندوں۔ او کیا؟ اخبار اچ اشتہار ݙیندوں، بلکہ اشتہار چھپوا تے دیواریں تے لیندوں۔ ٹھیک ہے۔ کہ اساݙا اے ٻال گم ڳئے، جیڑھا وی اساکوں لبھ ݙیسے، اساں اوکوں خرچہ پاݨی وی ݙیسوں تے کجھ نہ کجھ پیسے وی ݙیسوں۔ خرچہ پاݨی؟ اوئے خرچے پاݨی سانگے تاں اوہو رس ڳئے، تے ولا ٻنہیں کوں خرچہ پاݨی ݙیوݨا پوسے۔ اچھا، یعنی کجھ کائنا ݙیسیں توں؟ کائنا۔ تے ولا ہوں کوں آپ لبھ، میں ولا ویندا پیاں۔ او چاچا، جیڑھا لبھ تے امسے، اوکوں کجھ نہ کجھ ݙیسوں تاں کوئی لبھیسے۔ اڄ کل دے لوگ نی لالچی، اچھا۔ ایویں کوئی کائنا لبھیسے، جتھاں ودا رہسے تاں ودا رہسے ولا۔ جیں ویلے لوگ اوندا فوٹو ݙیکھسن نا، ولا اوکوں لبھ تے آپ تے پڄا ویسنی۔ اچھا۔ ہاں۔ تے اشتہار اچ لکھویسیں کیا؟ اوئے چاچا، ہوندے وچ لکھیسوں کہ ہوندا ذہنی توازن ٹھیک کائنی۔ اوئے، او تاں ٹھیک ہے۔ اوئے، ایویں لکھݨا پوندے۔ اچھا۔ ہاں، جیں ویلے ایہو کجھ لکھیسوں نا، تلوں ولا لکھیسوں، جیڑھا اونکوں لبھ تے ساݙے تک پڄیسے، اونکوں خرچہ پاݨی تے کجھ نہ کجھ انعام ݙیسوں۔ او خرچہ پاݨی توں بعد انعام ہی ݙیسوں؟ ہاں، تے ݙیوݨا پوندے نا یار، جیڑھا لبھ تے امسے اونکوں ݙیسوں نا کجھ نہ کجھ۔ چوکھے ݙیوݨے پوسن۔ کجھ نہ کجھ تاں ݙیسوں، جو تیرا دل کرے ݙے ݙیویں۔ جو دل کرے؟ ہاں۔ ٹھیک ہے ولا، 50 ݙیسوں۔ ہاں، 50,000 ٹھیک ہے ولا، بالکل صحیح ہے۔ 50,000 کائنا، ٻڈ مر، او صرف 50 روپیہ۔ 50 روپیہ؟ ہاں۔ او تیرا پتر لبھیندا ودے، قبیلی لبھیندا ودا ہوسے۔ او کتھاں ہی وے یار، پتر ایݙے ݙیکھ، ایݙے ݙیکھ۔ کجھ لا ہی سہی، خرچہ کر، پتر چاہندیں تاں۔ تے ایہو ݙس چا بھئی چوکھا خرچہ تھیسے۔ جو تیرا دل کرے ݙے ݙیویں، 10، 15 ہزار، 20 ہزار تک ݙے ݙیویں بس۔ 10، 15 ہزار؟ او ولا نہ لبھے چنڳا ہے۔ ٹھیک ہے، میکوں اجازت ݙیو، میں ولا ویندا ولا۔ اوئے یار، کوئی مفت والی ڳالھ کر۔ کجھ نہ کجھ تاں ݙے ݙیویں یار، جو تیرا دل کرے ݙے ݙیویں۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ 100 روپیہ ݙے ݙیسوں۔ توں ہی نہیں چاہندا کہ بھئی تیرا پتر لبھے۔ بہرحال، پہلے ہوں کوں لبھوا گھن، ولا ٻہہ تے فیصلہ کریسوں۔ ٹھیک ہے؟ چلو، اے لکھ ݙیسوں۔ ہاں۔ ولا آپ کر کے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ اشتہار ولا میں ویندا، اشتہار بݨوا تے میں لوا ݙیندا میں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ڳالھ سݨ، اوندا فوٹو وغیرہ ہے کوئی؟ فوٹو، ہاں، چھوٹے فوٹو بݨوئی ودا، ݙیکھ اوندا سامان ہے چندرے دے۔ اچھا۔ ہاں، اوݙے ݙیکھ ہوسی کوئی۔ چلو، چلو، میں ولا اوندا فوٹو لبھیندا، ٹھیک ہے۔ فوٹو لبھ امدے تاں سدھا اݙے ویندا پرنٹنگ والے کنے، چھپوا تے ولا لوا ݙیندا۔ چلو، چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ سئیں، میݙا پتر لبھ پوے بغیر پیسے دے۔ ہاں سئیں، 32 نمبر۔ ہاں۔ آ ونڄ، اے ݙکھا۔ ایہو لیندے تاں ودوں، ہݨ اللہ کرے لبھ پوے ہی ہݨ۔ دعا کروں، اللہ کرے لبھ۔ ہاں بھائی یار۔ اے چاچا میݙا وی بھلا کنجوس ہی۔ ہاں وا۔ کجھ نہ کجھ ݙیویندے تے بھلا کم بݨدے۔ آ ولا ہݨ اڳی تے۔ خوشخبری۔ کھلو تے ہسو، شالا پئے وسو۔ خوشیاں بہاراں کیتے تھیوو ریڈی، گھن تے آئے ہاں ٹی پی کامیڈی۔ ساݙے یوٹیوب چینل ٹی پی کامیڈی کوں سبسکرائب کرو تے گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ تاکہ ساݙیاں روز دیاں ویڈیو تہاں تک آسانی نال پہنچ سکن۔